بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 4 مئی دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو سانحات ہن جنہاں دا میں ذکر کریساں، تساں غور نال سݨسو۔ اللہ تعالیٰ معاف کرے، حال ݙیندے ہوئیں شرم لحاظ آندا ہے، لیکن کیا کروں، تہاکوں باخبر ہی رکھݨا ہے۔ لیکن اوں کنے پہلے موسم دا تہاکوں حال ݙیواں، تھوڑی دیر پہلے گاجاں ہن، کھیوݨی ہن، مینہ ہا، کڑکاٹ ہن، لیکن ہݨ دھپ نکلی کھڑی ہے، ہر شے ڳئی ہے۔ تھوڑا جیہا چھڑکاؤ کر کے اللہ تبارک و تعالیٰ ولا ویل کر ݙتا ہے۔ یار، اللہ کوں وݙی طاقت ہے، تھوڑی جیہی دیر دے وچ معاملے کوں جیویں چا کرے۔ سبحان اللہ۔ ہݨ میں پہلے ڳالھ کریساں فاضل پور دی، ہک وستی رݨوجا ہے، اتھاں بلوچ برادری تے رݨوجا برادری دے وچ مسئلہ تھئے۔ پہلے میں پرویز مشرف سائیں کوں یاد کریساں، اللہ اونکوں جنت جا ݙیوے، ہک قانون بݨا ڳیا جیڑھا ساݙے واسطے مصیبت بݨ ڳئے، ساݙے معاشرے دی تباہی دا سبب بݨ ڳئے کہ بھئی چھوہر چھوہار اگر اپݨی رضا نال کتھیں ونڄ کے شادی چا کرن تاں انہاں کوں کجھ نہ آکھو۔ ایندے اے جیڑھے اثرات اور مضمرات ساݙے معاشرے دے اتے تھئن کہ تباہی آ ڳئی، بربادی آ ڳئی، خاندان، قوماں جیڑھے ہن، علاقے برباد تھی ڳئن۔ اچھا، اے کم کریندا کون ہے؟ 19 سال دا، 20 سال دا، میکسیمم 22 سال تک دے بندے، چھوہر ہووے یا چھوہار ہووے، انہاں دی کیا سوچ سمجھ کم کریندی ہے؟ بس نام نہاد محبت ہے، جھانسہ ہے، سنہری خواب ہن۔ لڑکیاں شودیاں جیڑھیاں ہن، او چکر اچ آ ونڄن، آ بھڄ پچولدوں۔ ولا اے ساݙا معاشرہ ہے جیڑھا نا، ایندے وچ بعد گنجائش کائنی پچھے جیلے اے قدم اٹھا کے جیڑھا ہے۔ بس، جݙوں ڳیو جہنم وچ ونڄو۔ ٻہوں کم ایسے واقعات ہن جیڑھے ایڈجسٹ تھی ویندن، نہ تے گنجائش کائنی۔ ایویں چھوہر چھوہار اپݨی محبت گھروں فرار تھی ڳئن۔ ہݨ غیرت دا کم اے ہے کہ توں جیڑھا کم کریندا پئیں، ایندے مضمرات کیا تھیسن تیݙی برادری دے اتے، تیݙی وستی دے اتے۔ ڈھیر ساری وستی ہے اتھاں۔ انہیں بلوچیں جیڑھا ہے کیا کیتے، او آ کے پوری وستی تے حملہ آور تھی ڳئن، ٹرالیاں بھری ہن بندے دیاں۔ ہک کم معیوب ہے جیڑھا اوں چھوہر یا چھوہار کیتے تہاݙے۔ ہوندی تساں ری ایکشن کیا پئے کریندو؟ تساں ساری وستی دے تریمتیں کوں غیر محفوظ کر ݙتے۔ سوٹے مارین، دڳے مارین، بھاہیں لا ݙتین، مال چھوڑ ݙتے۔ مطلب او آہدن گھریں دے وچ لاتھیاں ہویاں چیزاں لٹ گھدیاں نے، جیویں کوئی ڈکیت آ پوندن نا، ہر شے کوں لٹ مار کر ݙیندن، ایہو کم کر ݙتے نے۔ او پٹیندے ٻیٹھن، انہیں دا کوئی والی وارث کائنی۔ ہک عورت ݙو ٻالیں سمیت چا کے نس ڳئن اتھوں۔ انہیں دی ہک چھوہر ڳئی ہئی، لوگ آہدن کہ ڳئی وی اپݨی مرضی دے نال ہے، تساں آن کے زورے دے اتے ݙو ٻالیں دی ماء جیڑھی ہے او چا گھدی ہے۔ او شودا پٹیندا ٻیٹھے، کوئی اڳوں پچھوں نہیں تھیندا۔ میں حیران ہاں، گودے سردار انہیں چیزیں دے اتے توجہ کیوں نہیں ݙیندے؟ انہیں دیاں مجبوریاں کس قسم دیاں ہن؟ قانون نافذ کرݨ والے اداریں دی رٹ کیݙے ڳئی ہے؟ او کیوں نہیں پئے انہیں چیزیں کوں سنبھال سڳدے؟ لوکیں دے ذہن دے وچ ایں چیز دا خوف کیوں نہیں رہ ڳیا کہ قانون ہی ہے، ساکوں پکڑیا ہی ویسی، ساکوں سزا ہی تھی سڳدی ہے؟ بہرحال، اے وی ظلم ہے، میں ایں ظلم دی وی مذمت کرنا۔ اللہ تعالیٰ ساکوں عقل ݙیوے، فہم ݙیوے۔ ہݨ میݙے ہمسائیں دی ڳالھ ہے، تلائی والے دے اتے ݙونہیں پالٹیاں کنے اساں روٹی پاݨی وی کھادے، نمک وی کھادی سے، انہاں دا پاݨی وی پیتے سے۔ چھوٹی جہیں ڳالھ ہے۔ بارش دے وچ ہک بندے دی کندھی ڈھہہ پئی ہے، او کندھی کوں بݨاوݨ شروع تھئے، ٻیا فریق ڳئے، آہدا کندھی اتھاں نہ بݨا، تیݙی اتھاں پاسا نہیں بݨدا۔ انہیں قانون دی مدد حاصل کیتی ہے، کندھی ݙیوا ݙتی ڳئی ہے۔ ولا جیڑھے چارہ کوئی رستہ ہا ݙسیندن، اوندے اتوں ٹپدے ہن، ایندے اتوں نہ ٹپائے۔ پہلے وی ٻہوں سارے معاملات تھئن، مقامی کوئی سردار ہن، او ڳئن، انہیں مداخلت کیتی، اے معاملے کوں جیڑھا ہے نا، بھلی ٹھاہے ونڄو تساں، مہربانی کرو۔ اوندے وچ جیڑھا ہے نا، رستے توں نہ ٹپائے۔ انہیں ہک اپݨا رشتہ دار ہے ٻی برادری دا، پہلے جھیڑا ہے جیڑھا، او ٻی برادری دا ہے۔ او رشتہ دار کوں سݙے نے، تھہیم برادری ہے۔ او بندہ ڳئے، ݙو چوں بندے اٹھݨ ٻہݨ والے، سیاسی سماجی شخصیت ہے۔ بھلی ونڄاں میں ایہو رستے دا انہاں دا معاملہ حل کروا آواں۔ اتھاں انہیں ظرف دا مظاہرہ اے کیتے کہ اوں بندے کوں چاٹاں مار ݙتے نے، اوں بندے کوں دھکا دھوڑا کیتے نے، ولا خصوصی طور دے اتے ہدایت دے اتے ویڈیو بݨائی ڳئی ہے اوندی کہ بھئی اینکوں دھکا دھوڑا تھیندا پئے، ویڈیو بݨاؤ۔ او ویڈیو بعض بندیاں کوں سینڈ وی کیتی ڳئی ہے کہ اے ݙیکھو یار، فلانے کوں کھلے لڳدے پن۔ نیکسٹ ڈے، نیکسٹ ڈے جیڑھا ہے نا، ہݨ اتنی ٹمپریچر تھیا کھڑے، ظاہر ہے انہاں کوں پتہ لڳا ہوسی بھلی ایویں کیتے نے ساݙے بزرگ دے نال، وݙے دے نال، تے غصے اچ تے ہوسن۔ او بندے آندن ہک مقامی سردار کنے۔ اونڈو آوݨ دا اے نہیں کہ او واحد رستہ ہا، ٻئے رستے وی ہن پئے۔ تساں بھڑے کھڑو، تساں کشیدگی تھئی کھڑی ہے تہاݙی، جیڑھا راہ انہاں دی وستی دے وچوں آندے، ہوندے وچوں آن ٹپدن۔ 8، 10 موٹر سائیکلیں دے اتے، موٹر سائیکل دے اتے کہیں تے ݙو ہن، کہیں تے ترائے بندے ہن، ڈھیر سارے بندے۔ علاقہ مطلب ݙیکھ تے پریشان ہے کہ اے بندے کون ہوسن، کیݙے ویندے پئے ہوسن۔ خیر، او مقامی سردار کنے ڳئن، انہیں دی وستی دے ادھ دے وچوں ٹپ کراہیں۔ جیڑھے ویلے اتھاں ڳئن، اتھاں او آہدن کہ اساں دھاں ݙیوݨ ڳیوں کہ سئیں اے معاملہ جو تھیا کھڑے، مداخلت کرو تے اینکوں ختم کرو۔ اتھوں او بندے اٹھدن، ولا ہوں رستے نال گزردن۔ میں ایں ڳالھ تے حیران ہاں کہ اوں گودے وی نہیں آکھ چھوڑیا، سردار نہیں آکھیا کہ یار تہاݙی تلخی تھئی کھڑی ہے، تساں ضروری نہیں اتھاؤں ٹپو، اے مرکز ہے انہاں دا، ایݙو ہی گھر انہاں دے، ایݙو ہی گھر انہاں دے، متاں کوئی بدمزگی تھی ونڄے، تساں کہیں ٻئے راہ نال یار گھر ونڄو پئے۔ نہ، او ولا اتھاؤں آن ٹپین۔ ٹپے جو ہن، ہک بندہ کھڑا ہا، اوں آکھیا، یار تساں اتھوں کیوں پئے ٹپدو؟ تہاݙا ساݙی چس ہے کائنا، ولا تساں اتھوں ہجوم جلوس کڈھ کراہیں تے ٹپدو، یار ایں نہ کرو ہا۔ بس انہیں اڳ بڳ نہیں پچھا، اونکوں چھری مار ݙتی نے۔ چھری مار ݙتی نے، بس جیڑھا کولوں آندا ڳئے، اونکوں چھریاں مریندے ڳن۔ چھی بندے زخمی تھئن۔ انہیں دے وچوں ݙو شدید زخمی ہن، چار جیڑھے ہن، او زخمی ہن، لیکن انہیں دی حالت جیڑھی او خطرے کنے ٻاہر ہئی۔ انہیں زخمیاں کوں بعد دے وچ ڄامپور کنوں ڈیرہ غازی خان شفٹ کر ݙتا ڳئے۔ ݙو آدمی دی حالت جنہیں دی سیریس ہئی۔ انہیں دے وچوں ہک ٻال جیڑھا نویں جماعت پڑھدے، قرآن پاک حفظ کریندا پیا ݙوجھے سپارے کوں، اوندی اڄ جیڑھا ہے او ڈیتھ تھی ڳئی ہے۔ اوندا کل جنازہ پڑھیا ویسی۔ ملزم گرفتار کائنی تھئے۔ انہیں جنازہ روڈ دے اتے رکھ کے روڈ کوں بلاک کیتے۔ مقامی ایم پی اے دے آکھݨ دے اتے انہیں روڈ کھول ݙتے۔ یقین دہانی کروائی ڳئی، تہاݙے مجرم پکڑے ویسن۔ ݙیکھو کیڑھے ویلے پکڑیجن۔ میکوں سب کنے وݙا ارمان اے ہے کہ او حفظ کریندا ہویا ٻال، نویں پڑھدا ہویا، اوندا والد چند سال پہلے فوت تھی ڳئے، اوندی اماں بیوہ، او ہوں بیوہ اماں دا سہارا ہا۔ اونکوں کوئی پتہ کائنا ہا جھیڑا تھیندا پئے، جھیڑے اچ کیا ہوندا رہندا۔ اوں جو ایویں رابا شابا سݨیے، درک پئے، بلاواں عقل، ݙیکھاں ونڄ کیا تھیندا پئے۔ جوں ہی او نزدیک آئے، اونکوں چھریاں مار ݙتنے۔ او شودا شدید زخمی تھی پئے۔ اچھا، اے او ٻال دی یا ݙیکھو کہ اگر او بھڑݨ والا ہووے ہا، اتنی شعور رکھدا ہووے ہا کہ وے اے تے لڑائی پئی تھیندی ہے، اچھا لڑائی پئی تھیندی ہے تے میں شامل ہاں، نہ، اوں شودے کوں چھریاں جو لڳین، او ویڑا تھی ڳئے۔ ویڑا جو تھئے، او گھر ݙو درک پئے۔ گھر ونڄ کے کھٹڑے دے اتے مسیں ونڄ پہنچے تے ڈھے پئے۔ باقی سارے مارکا اݙے ہن مصروف۔ جیڑھے ویلے چھی بندے زخمی تھی ڳئن، خون آلود ہن، او ٻئے تاں بھڄ ڳئے جیڑھے مارݨ والے ہن۔ انہیں اپݨے گاݙیاں دے وچ چا چا کریں بندیاں کوں سٹے، بھلی ہسپتال پہنچاؤں۔ او ہیں رابے شابے دے وچ گھر ونڄن تاں ساݙا ٻال اتھاں زخمی تھیا تے بے ہوش تھیا پئے۔ اوندی بلیڈنگ زیادہ تھی ڳئی۔ او ایں وجہ واسطے جاں بحق شودا نہیں تھی سڳیا۔ ارمان تھیندے، معصوم ٻال شودا، جیندا نہ جھیڑے دے وچ لینا نہ دینا، او آئے اپݨے ڄاݨ اچ ݙیکھݨ کہ کیا تھیندا پئے، او جان دی بازی ہر ڳئے۔ او بیوہ اماں جیڑھی ہئی، اوندا کیا بݨسی؟ اللہ اونکوں صبر ݙیوے۔ اور ملزمان جیڑھے وی ہن، انہیں کوں کیفر کردار تک پہنچاوے۔ جیڑھی ݙوجھی پارٹی ہے، او آہدن کہ اصل ساݙا مسئلہ اے ہا کہ کوئی زمین ہئی 2 کنالاں، او اساں گھدی ودے ہاسے، انہیں ݙیوݨی ہئی۔ مقامی سردار آئے، فیصلہ کیتے سی کہ 2 کنالاں یار انہیں کوں تساں زمین ݙے ݙیو۔ انہیں وعدہ کیتا کہ ایں فصل دے اتے اساں قبضہ ݙے ݙیسوں، لیکن او قبضہ ساکوں نہیں ݙتا۔ اساں جیڑھے ویلے قبضہ منگے، انہیں آکھیا کوئی قبضہ کائنی، بھڄ ونڄو۔ اے ݙوجھے فریق دا موقف ہے۔ اچھا یار، قبضہ ݙتے نے، قبضہ نہ ہن ݙیندے، رستے دا معاملہ ہا، کندھی دا معاملہ ہا، کوئی وی معاملہ ہا، اوندی اے انتہا نہیں بݨدی کہ تساں چھی بندیاں دی زندگی کوں خطرے سٹ ݙیو، تساں ونڄ کے بھڑ ونڄو۔ جیندے نال تہاݙی تلخی کشیدگی تھئی کھڑے، انہیں دے دریں دے اتوں لازمی ٹپو۔ شر شیطان ہے، اللہ تعالیٰ ہر کہیں کوں بچاوے۔ اے جیڑھا ہے نا، بندے دے دماغ وچ پتہ نہیں کیا آ ویندا ہے کہ میں ݙاڈھا واں، شیطان آہدا ہوسی، میں تکڑا واں، میں اتھاؤں ٹپساں، ݙیکھاں میݙا کیا کریندن، پتہ نہیں کیا۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں تحمل ݙیوے، اساکوں برداشت ݙیوے۔ اساݙے جیڑھے لوگ جنہیں دی کوئی سݨدے، کوئی منیندے، اللہ انہیں کوں متحرک کرے۔ علاقے وسیب دے اتے نظر ہوندی ہے جنہیں لوگیں دی، او ایسے معاملات کوں وقتی جیڑھا ہے نا سنبھال گھندے رہن۔ اللہ تعالیٰ تہاݙے اتے اپݨا فضل و کرم کرے، تساں ساریاں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔